پاسیوں میں اب تاج تیرا وہ قبضے تیرے اندر میری جان ربا تعریف اس ملک کے کہنا اپنی کہ جس نے قودہ قدرت ہر ایک جاندار شاید مجنوں ہے او مالک جیڑا دن نو رات وچ بدل دینا رات نو دن وچ بدل دینا اس مالک نیا کار سازیاں اکھیا بھائی اس مالک نی حمد بیان کراں بھائی کس طرح کراں
مختصر جی ہم دے بھری تعلق بات چند گلا انداز سروے دو جہاں آقا تیدار مدینہ حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم نے شان ایک سارے بڑے پیارے جی دوست ڈرائیور رضوان صاحب اور دولہا عاطف بشیر صاحب انہوں نے چاہت بھائی محمد سفیر محمد فیصل بشیر دیگر جتنے بھی تسا دوست ساری روزہ میں بیٹھے ہوئے ہو سارے دوستوں کی چاہت نے مطابق چند گلا نات نے زمان میں تسا دوستوں کی سنانے ہاں تے سرکار فرمانے